قلات میں مکمل چینی کی قلت پیدا، عوام مجبوراً گڑ کی چائے پینے پر مجبور ہو چکے ہیں۔ قلات کے جتنے بھی چینی ڈیلرز ہیں، قلات کے راہداری کے نام پر راستے میں لوڈوں کے حساب سے فروخت کر رہے ہیں۔ عوام جائے تو کہاں جائے؟ پورے شہر کے دکانوں میں چینی ناپید ہو چکی ہے۔ شہری بازاروں کو چکر لگاتے لگاتے خالی ہاتھ واپس لوٹ آتے ہیں اور ان کے اسکول کے بچے بچیاں بغیر چائے پیے اسکول جانے پر مجبور ہو چکے۔ گن ئنا پاٹ بسکہ یا ہربوئی آن پش ئس پاٹ بسکہ، لیکن داسہ ہمو پاٹ مکمل طور بند ءِ۔ مچہ بھاز بیلہ غان پاٹ ئس بریک ہم، او ہم مہنگا ءِ اور بھاز مہنگا ءِ۔ حالانکہ مہنگائی نا تناسب داسہ ڈالر شیف تما، ملک ٹی تیل ئنا قیمت آک کم تمر، لیکن پدا ہم مصنوعی انگا مہنگائی موجود ءِ۔ گیس ئنا زیہا یا تو اسٹوپ آتا متبادل ءِ کہ ہراتے کہ پاٹ ئنا بندوبست مرے یا کوئلہ سے نا بندوبست مرے، تاکہ دا جاگہ نا مخلوق، نمے معلوم مرے کہ قلات ٹی ہنداخس یخ مریک کہ نیمہ غان ود مخلوق کہ ارے نقل مکانی کیک۔ اور اسٹوپ آک کہ ارے مست سستا اسرہ، 200، 300 روپئی، 100 روپئی آن ملاکہ۔ داسہ ہزار آتیٹ اسہ اسٹوپ نا قیمت ءِ، 5000، 4000، 1000 روپئی صرف اونا 3، 4 فٹ نا پیپ ءِ، تو مخلوق اودے ہم افورڈ کننگ کپک۔ تو گورنمنٹ نا زیہا کہ دا مہنگائی تو ساتھ ساتھ دا یخ ئنا زیہا، خاص طور پر قلات بھاز یخ ءُ علاقہ سے، ہر 10,000 فٹ سطح سمندر آن بڑزا ءِ، تو اونا اندازہ ءِ ہر بندغ بہترین اٹ چائک۔ مہربانی۔ نمے معلوم ءِ کہ قلات ٹی کرے سخت کرے بورہ نا کرے بحران ءِ، دکاندار کرے بورہ کرے ذخیرہ کننگ ٹی اور عام مخلوق کہ بورہ ملنگ ٹی if. لہذا انتظامیہ ننا گزارش ءِ کہ فوری دا نوٹس ہلے اور بورہ نا کرے دستیابی ءِ کرے باقاعدہ کرے بحال کے۔ بورہ فل شارٹ مسنے، بھلا ڈیلر آک کہ ارے تینا گدام آتے پر کرینو، اور کہ ارے پین جاگہ بورہ نمے 135 روپئی آ ملیک، لیکن قلات ٹی 160، 180 روپئی ملیک۔ دا انتظامیہ انت کننگ ٹی ءِ؟ دا غریب عوام انت کے؟ غریب عوام مجبور مسنے گڑ کننگ آ۔ اور ایلو صوبہ غاتے ٹی ارے، کسے ٹی 8000 آٹے، کسے ٹی 7000 آٹے، کسے ٹی 6000 روپئی آٹے، قلات ٹی 9000 آ سر مسنے۔ انت کہ آخر دانا وجہ انت ءِ؟ غریب کائے اور ہرانگ کائے؟ شہریوں نے وش ٹی وی سے بات چیت کرتے ہوئے کہا کہ قلات ذخیرہ اندوزی کے خلاف کارروائی عمل میں لائی جائے۔ پہلے ڈسٹرکٹ قلات سے ڈیلرز کو راہداری ملتی تھی، اب کوئٹہ سے ڈیلرز کو راہداری مل رہی ہے۔ حکومت وقت کو چاہیے کہ چینی کے بحران کو ختم کر کے عوام کو چینی کی فراہمی کو یقینی بنایا جائے۔ وش نیوز، قلات، بلوچستان۔